الله وبركاته. شلونكم شباب؟ ان شاء الله زينين. اليوم عندنا حلقة Clash of Clans، وهي اول حلقة الي ب Clash، وراح تكون اول حلقة الي هي تحدي ويا قناة ريبورتز. ان شاء الله تعجبكم. طبعا التحدي مالته شوية صعب، اللي هو 5 الى 74 بربري. تحداني هيك يعني 20 حرامي وثلاثة مفجر سور واربع عمالقة وخمسة minion، ولازم اجيب نسبة 70% واهجم على القرية الخامسة. وأنا تحديته بجيش، راح تلقون الرابط مالته اسفل الفيديو. روحوا باوعوا التحدي مالتي بقناته. ويلا نبدي بالتحدي، يا رب تطلع لي قرية سهلة. هسه نبحث وياكم ونعد وياكم القريات. واحد، بسم الله الرحمن الرحيم. هاي الثانية. طبعا للسبعة، للسبعة مو للخمسة. طبعا خربطت خربطت. okay، هاي الثالثة هاي. الرابعة، على الأقل بلكي تطلع بيها موارد. هاي الخامسة، هم زين. هاي السادسة، بسم الله، قول يا الله يا محمد يا بسم الله الرحمن الرحيم، لا إله إلا الله، استغفر الله يا ربي. هاي شلون؟ والله خوش موارد، يعني صعب، ويعني شلون حاط. والله صعب صعب صعب. نقول يا الله ونهجم، بس منين نهجم؟ هذا منا ما يفيدنا، نهجم منه. روحوا يا معودين روحوا. Air defense. طبعا هاي ما تفيدني لاني ما يكفي. روح يا الملك حبيبي، الله يذني. لا بعد طاقة الملك يعني استغفر الله. والله صعب التحدي مالته، صعب. طبعا النسبة راح اجيبها 70%، بس ما اعتقد راح، يعني التحدي مالته كله صعب، اعتقد راح اخسر. قول يا الله بسم الله. طيب هاي شو تسوي؟ صار لحد الان 29%، بلكت 50%، ولو اكو موارد ان شاء الله. والله صعب صعب صعب. ملك مات بالعافية، نوكلت. صعب. طبعا نسيت اقول لكم العقاب. العقاب انه اصرف 40 جوهرة على اشياء تافهة. استغفر الله. خلينا نشوف بلكت حصلنا موارد، حتى موارد ماكو. لا اله الا الله. okay نصرف جواهر، راح نطب الجواهر للجماعة. اصرف 40، 183، يعني لازم تصير 143 جوهرة. إيه. شبكة ضعيفة. okay، اصرف الجواهر. bye bye جواهري، bye bye. لا يا زمن، وش باقي أكثر ما خذا؟ لا يا زمن، ما يوم في عمري وفاء. يا زمن، تركتني ما بين جرحك والألم، خليتني أصفق على كفوف الندم. عموما فشلنا بالتحدي، بلكت هو هم يفشل. لا كذب، نتمنى له الموفقية ان شاء الله بالتحدي مالتنا، وان شاء الله تعجبكم هاي الحلقة. لا تنسون ال like والاشتراك. مع السلامة.